محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه۔ تمام احباب پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ کوئی بݨ ڳئے رونق دنیا دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی بݨ ڳئے رونق دنیا دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی پلیا ناز تے نخرے وچ، کوئی ریت گرم تے تھل چلیا۔ کوئی بھل ڳئے مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ اتھاں ہر کوئی فرید مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ اے دنیا یار مسافر خانہ ہے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں گھر وچ خوشیاں ہن، کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ اے دنیا یار مسافر خانہ ہے، کوئی آندا پئے، کوئی جاندا پئے۔ کہیں رات گزاری شیش محل، کوئی موت دے پٹڑے ڈھاندا پئے۔ کہیں گھر وچ خوشیاں ہن، کوئی دھاڑی مار کرلاندا پئے۔ سئے لݙ مہر وی سلطان ڳئے، ایویں وارا ہر دا آندا پئے۔ توڑے مالک ڈھیر جائیداد ݙیوی، اوقات اچ رہ اوقات نہ بھل۔ توں مٹی دا ہک پتلا ہیں، ہے مٹی تیݙی ذات نہ بھل۔ تیݙا کیا ہے ماݨ کریندیں توں، ہے سب کجھ اوندی ݙات نہ بھل۔ توڑے ہر شے بھل ونڄ اجمل، پر قبر دی کالی رات نہ بھل۔ بھائیو، دوستو، بزرگو، ایصال ثواب دی محفل، قل خوانی دی محفل، قرآن خوانی دی محفل، دعا دی محفل ہے۔ دلی دعا ہے، خالق کائنات، مالک کائنات، جس اماں مرحومہ مغفورہ دے، مستورہ دے ایصال ثواب واسطے اساں سارے اکٹھے ہیں، اللہ پاک مرحومہ دی کامل بخشش فرماوے، اللہ تعالیٰ مرحومہ دی مغفرت فرماوے، اللہ تعالیٰ اوندی قبر کوں جنت دے باغاں وچوں باغ بݨاوے۔ اللہ رب العالمین دے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے وچوں آیہ کریمہ پڑھیے، جیندے متعلق بے نیاز رب نے ارشاد فرمائے، کل نفس ذائقۃ الموت، فرمایا ہر ذی روح شے نے موت دا ذائقہ چکھݨے۔ جیڑھا ایں دنیا دے اتے آئے، ہک نہ ہک ݙینہہ دنیا چھوڑ کے چلیا ویسی۔ جیڑھا پیدا تھئے، اوکوں موت ضرور آوݨی ہے، چاہے رنگ دا گورا ہووے، کالا ہووے، ادنیٰ ہووے، اعلیٰ ہووے، غریب ہووے، امیر ہووے، بیمار ہووے، تندرست ہووے، شاہ ہووے، گدا ہووے، مریض ہووے، حکیم ہووے، مسافر ہووے، مقیم ہووے، ہر ہک کوں ہک نہ ہک ݙینہہ موت ضرور آوݨی ہے۔ موت کلے کوئی بندہ بچ نہیں سڳدا۔ لیکن اگر کوئی ساکوں بندہ ہیں موت واسطے سمجھا ݙیوے، ݙسا ݙیوے کہ بھئی آخر کار مر ونڄݨے، موت ہے، یعنی حقوق اللہ دی پہچاݨ کر گھن، حقوق العباد ادا کر گھن، پتہ ہے اساں اوکوں کیا جواب ݙیندے ہیں؟ اساں آہدے ہیں تیکوں زیادہ علم ہے، توں ساݙے کلے زیادہ ڄاݨدیں، تیکوں زیادہ پتہ ہے۔ اساں موت دا ناں سݨݨ وی گوارا نسے کریندے، حالانکہ او موت جیندے بارے تہاݙے تے میݙے سوہݨے نبی نے فرمائے، اکثروا من ذکر ہاذم اللذات یعنی الموت۔ فرمایا، لوگو، لذتاں کوں ختم کر ݙیوݨ والی موت کوں زیادہ توں زیادہ یاد کیتا کرو۔ میݙے بھائیو، دوستو، بزرگو، اے ہک نہ ہک ݙینہہ موت آ کے ہی رہݨی ہے۔ اللہ دا قرآن وی ایویں آہدے، اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ۔ چاہے تساں لوہے دے کوٹ دے اندر چلے ونڄو، کہیں مضبوط جا دے اتے چلے ونڄو، موت کلے نوے بچ سڳدے، موت تہاکوں ضرور آوݨی ہے۔ نہ جیڑھا بندہ منیندے ساکوں موت آوݨی ہے، اوہا بندہ الاوے۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ میں قربان جاواں مسلمانو، میݙے پاک امام الانبیاء دی ذات غلامو، توجہ کرنی ہے۔ اللہ دا قرآن ہے، بے نیاز رب دا اعلان ہے۔ فرمایا، قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم۔ فرمایا، محبوب، تساں فرما ݙیوو، تساں اپݨے انہاں غلاماں کوں ݙسا ݙیوو، جیڑھی موت کلے تساں فرار تھیوݨا چاہندے وے، بھڄݨا چاہندے وے، او موت دے نال تہاݙی ملاقات ضرور تھیوݨی ہے۔ لجپال نبی دے غلامو، ہک نہ ہک ݙینہہ موت آ کے ہی رہݨی ہے۔ کریم نبی دے غلامو، تساں اساں ہک نہ ہک ݙینہہ دنیا چھوڑ کے چلیا ونڄݨے۔ ایں دنیا دے اتے ہمیشہ ہمیشہ نہیں رہ ونڄݨا۔ لجپال نبی دے غلامو، اے فانی دنیا ہے، عارضی دنیا ہے، اے دنیا چھوڑ کے چلیا ونڄݨے۔ نبی دے غلامو، جملہ آخری، لیکن محبت دے نال سماعت کریسو۔ کریم نبی دے غلامو، اے فانی جہان ہے، عارضی زندگی ہے، چار روزہ زندگی ہے، آخر کار موت ہے۔ مر ونڄݨے، دنیا چھوڑ کے چلیا ونڄݨے، ایں دنیا دے اتے ہمیشہ ہمیشہ نہیں رہ ونڄݨا۔ پر لجپال نبی دے غلامو، توجہ کرنی ہے۔ ایں واسطے میں عرض پیا کرینداں، غافل بھولا نہ موت۔ بلا تاخیری تہاݙے سامݨے خطیب ملت اسلام۔